السلام علیکم، مڑاداری چاروکاں، مراگش بزان ءِ ہمراہی ءَ یک رندے پدا شمئے ہزمت ءَ ساڑی۔ شرپندیں چاروکاں، مروچی ما گپ جنیں بلوچستان ءِ معاشی صورتحال ءِ سرا او سرکارانی کتگیں کارپدانی سرا کہ مروچی بلوچستان ءِ ہمک دمگ مارا پدمنتگی یک نشانے گندگ کئے۔ بلوچستان ءِ واستہ ہمینچو کہ سرکار اتکگاں، آہاں مزنیں مزنیں دعوی و بٹاک جتگ، بلے بلوچستان ءَ مارا ہچ وڑیں دیمروی و ترقی گندگ نہ بیت۔ آئی ءِ وجہ ایش انت کہ بلوچستان ءِ واستہ ہمینچو کہ بجٹ کہ است نا ایلوکیٹ بی، آ بجٹ کہ است نا، گو کہ خرچ کنگ ءِ نام ءِ سرا ہما کاپیانی تہا مارا گندگ کئے، ہما دستاویزاتانی تہا گندگ کئے، اے پڑا، اے سیکٹر انچو بجٹ ہرچ و درچ کنگ بیتا۔ وہدے کہ ما گراؤنڈ ءَ چاریں، مارا ہچ گندگ نہ۔ آیا ایشی ءِ سبب و اسباب چی آں؟ پرچا کسے بلوچستان ءِ معاملہانی سرا، بلوچستان ءِ فیصلہانی سرا نیک نیتی و مخلصانہ فیصلہ کنگا کہ است نا ساڑی نہ بی۔ ما بلوچستان ءِ اگاں لیڈرانی گپا بجنیں یا بلوچستان ءِ عوامی نمائندہانی گپا بجنیں یا کہ کسے بھی بلوچستان ءِ سرکار ءِ توکا کہ است نا وزیرانی گپاں بجنیں، بلوچستان ءِ واستہ مروچی یک کہ است نا مزنیں جنجالی گپ ایشی کہ آئی ءِ واستہ کسے کار کنگا تیار نہ انت۔ ایشی ءِ وجہ چی آں؟ ہر کسے کہ کہتے بلوچستان ءِ نام ءِ سرا بازیں گپے و جاں، بلے مارا حقیقت ءَ ہچ گندگ نہ۔ مروچی ما گپ جنیں وتی مراگش ءِ تہا تیوگیں، مطلب، تک و پہناتانی سرا گپ جنیں کہ آیا بلوچستان ءِ معاشی صورتحال پرچا روچ پہ روچ نگیگ بوانیں، بلوچستان ءَ ہما کہ ڈیولپمنٹ سیکٹرانی تہا پی ایس ڈی پی ءِ کہ است نا مروچی شمارا ما یک مزنیں حالے بدیاں کہ پی ایس ڈی پی ءِ ایوکا 88 کروڑ پش کپتا، یعنی انچو پرابلم ءَ، انچو ڈیولپمنٹ ءِ مدد سیکٹر ءَ، انچو پبلک ءِ حوالہ ءَ چہ ما کتگیں کہ ہما ترقیاتی کار ءَ آ نیم تمام، نیم بندگ پش کپتگاں، اور ہما تنخواہانی کہ ہما گورنمنٹ تنخواہ، ہما ادارہ کہ تنخواہ دیگ ءَ ملازمان آیان ہم دات نہ کنگ ءَ۔ آیا ایشی ءِ کہ است نا بنیادی سببانی، سبب چی آں؟ اور پرچا کہ است نا بلوچستان ءِ گما اے وڑیں تب و رویہ اختیار کنگ بیتگ، گو کہ ما 18می ترمیم ءِ کہ گپا جنیں کہ بلوچستان 18می ترمیم ءَ پد صوبہ کہ است نا خود مختیار آں، وتواک آں کہ آ وتی فیصلہ وت کت بکناں، بلے ادا بلوچستان ءِ تہا مارا چوشیں ہچ چیزے 18می ترمیم ءِ سرا کار کنگ مارا گندگ نیایگ ءَ۔ تو ایشی سرا مرچی ما گپ جنیں، ما وتی مراگش ءَ کہ است نا جتا جتائیں راہشون، سیاسی لیڈر و اینکر پرسن کہ است نا آنی گما یک بحث و مباحثہ کنیں کہ ایشی ءِ حل در بیت و یک مخلصانہ و نیک نیت ءَ گوں بلوچستان ءِ وشحالی ءِ نیمگا برگ ءِ واسطہ گامگیج زورگ بہ بی۔ تو مروچی مئے مراگش ءِ تہا جان بلیدی کہ آ نیشنل پارٹی ءِ سینئر راہشونے، آ ہمراہداری کنگ ءَ۔ ایشی ءَ ابید بلوچستان عوامی پارٹی ءِ کہ است نا راہشون و پدا وزیر اعلیٰ بلوچستان ءِ کہ است نا مشیر خاص عبدالرؤف رند ہمراہداری کنگ ءَ۔ ایشی ءَ ابید ما وتی مراگش ءَ کہ است نا آن لائن کہ است نا مئے گما گپ تران کاں بلوچستان عوامی پارٹی، بلوچستان نیشنل پارٹی عوامی ءِ سینئر راہشون میر اسرار اللہ زہری ءُ ایشی ہمراہی ءَ کہ است زاہد گشکوری صاحب کہ آ یک شریں اینالسٹ ءِ، آ ایشی سرا اینالسٹ کا اور دومی وتی اسٹوڈیو ءَ دعوت داتا وش نیوز ءِ کہ است نا اینکر پرسن و مئے وطن مئے جست ءِ کہ است نا ہوسٹ و سینئر تجزیہ نگار اقبال بلوچ صاحب۔ السلام علیکم اقبال بلوچ صاحب۔ وعلیکم السلام۔ واجہ ما شمارا پیسرا تو وشات گوشیں وتی مراگش ءَ، شما اتکو مئے مراگش ءَ بار زو۔ واجہ گپ ایش انت کہ بلوچستان ءِ معاشی صورتحال ءِ سرا ما گپ تران کنگ ءَ اور سرکار ءِ کردارانی سرا کہ ہر سرکارے کہ آ مزنیں مزنیں دعوی و کاں گپ جاں اور فیصلہانی سرا عمل درآمد ءِ ہم گپا جاں، گراؤنڈ ءَ مارا ہچ گندگ نہ۔ آخر بلوچستان ءِ اصل جیڑہ چی اے؟ سک باز منت واریں، رحمان صاحب۔ بچار، اصل جیڑہ وہ ہمیش ہیں کہ بلوچستان ءِ تہا مارا جو ترقی لوٹگی آپ ءَ مارا دنیگا گندگا نہ۔ ما جو استیں گوستگیں یک نیشنلسٹ حکومت ءِ جو استیں چارتگیں، جو یک گوستگیں حکومت بوتا، ڈاکٹر مالک صاحب ءِ، نیشنل پارٹی ءِ، آئی ءِ تہا مارا کوئی خاطر خواہ جو استیں کوئی انچیں امپورٹنٹ اقدامات گندگا نیاتکگا۔ بلے اے جو حکومت مارا جو نوکے جوڑ کنگ بوتا، جو ما چاریں کہ بلوچستان عوامی پارٹی ءِ سروکی تہا، جام کمال ءِ سروکی تہا جوڑ کنگ بوتا، تو بازیں مردمانا امید ہستیں کہ جو استے بلوچستان ءِ تہا جو استے کہ تبدیلی بہتری کہتے۔ بلوچستان ءِ تہا ما معاشی حوالے چہ اگر ما گپ بکنیں تو مارا سک باز پدمنتگی گندگ ءَ کئے۔ بلوچستان ءِ جو استیں بازیں جیڑہ جو استاں سک باز سنگین ءَ۔ آئی تہا ہمیش ایں کہ ما دنیگا بچاریں کہ بلوچستان ءِ تہا بازیں انچیں علاقہ استاں، اودا رسائی نیست ایں۔ دومی گپ اے بھی ہم استیں کہ گیس ءِ اگر ما حوالہ چہ گپ بکنیں تو مارا گیس ءِ جو استیں دنیگا بازیں علاقہ استاں بلوچستان ءِ تہا کہ اودا جو لوگان ءِ تہا آس روک کنگ بیت۔ وجہ چی ایں؟ پلاننگ ءِ مسئلہ ایں یا چی وجہ ایں کہ آیا انچو حکومت کائیں چو تو کہ گپا جنگ ءَ کہ اے حکومتاں مہلوک کسے نہ پکا ناامید کتگاں، بے وس کتگاں۔ تو آخر ہما بنیادی وجہ چی ایں؟ بچار، یکے تو ہمیش ایں کہ یکے تو قیادت ءِ مسئلہ ایں، دومی جو استے کمپرومائز ءِ مسئلہ مارا گندگا کئے کہ جب تو حکومت ءِ تہا نہ بئے، پارلیمنٹ ءِ تہا نہ بئے، تو جو استے بازیں ترندے جو استے گپ جنے۔ تو گوشے کہ منا جو استے جب موقع رسی ما حکومت ءِ تہا کایاں، تو جو استے ما بلوچستان ءِ حقوق ءِ واسطہ، بلوچستان ءِ عوام ءِ حقوق ءِ واسطہ اسمبلی ءِ تہا رواں، ما جنگ کناں اور حقوق ءَ جو استے پچ گراں۔ بلے جب تو یک بار الیکٹ بئے اور پارلیمنٹ ءِ تہا کائے، تو جو استے سینیریو بیاں ڈفرنٹ۔ ٹھیک ہے، تو ادا مارا جو استیں ہما جو گپ و تران کنگ بیتیں، ہما جو دعوے جو الیکشنز آنا چہ پیشتر مارا گندگا کئے، آئی ءِ تہا جو استیں مارا رد و بدل گندگا کئے، تے آئی تہا مارا کمپرومائز گندگا کئے کہ مئی ہمکا جو سیاسی جو سروک استا۔ چہ دومی گپ اے بھی ہم استیں، رحمان صاحب، کہ یک باز ڈومیننس استیں بلوچستان ءِ تہا وفاق ءِ۔ وفاق جو استیں بازیں چیزانی سرا جو استیں عبور ایر کا بلوچستان ءِ معاشی حوالے چہ اور بازیں جو استیں ڈیسیژنز، فیصلہ نے حوالے چہ۔ اچھا، اقبال صاحب، شمئے گپ کسے نا برجاہ ایں، اے وہدا مئے گوما ہمراہداری کنگا ایں نیشنل پارٹی ءِ سینئر راہشون، پیسریگیں وزیر اعلیٰ بلوچستان ءِ ترجمان جان بلیدی صاحب و پدا زاہد گشکوری سینئر تجزیہ نگار، ما انوں گپ تران کنیں، ما پدا فرداً فرداً شمئے گوما گپ جنیں۔ السلام علیکم، جان بلیدی صاحب۔ وعلیکم السلام۔ جی، بہت شکریہ جان بلیدی صاحب۔ السلام علیکم، زاہد گشکوری صاحب۔ وعلیکم السلام جی۔ جی، بہت شکریہ آپ دونوں صاحبان کا۔ آج ہم بات کر رہے ہیں بلوچستان کی معاشی صورتحال اور حکومتوں کے کردار پر۔ پہلے ابتدا کرتے ہیں جان بلیدی صاحب آپ کے ساتھ کہ کیا کہیں گے آج بلوچستان جس معاشی صورتحال سے دوچار ہے اور سرکار کے کرداروں پر ہم بات کر رہے ہیں تو اس صورتحال کا اصل ذمہ دار آپ کس کو ٹھہرائیں گے؟ دیکھیے، میں نہیں سمجھتا ہوں کہ کوئی اس وقت مشکل ہے، کیونکہ بجٹ کو پیش ہوئے ابھی تک 4 مہینے نہیں گزرے ہیں، تو میں نہیں سمجھتا ہوں ابھی تک تو پہلی قسط مرکز سے نہیں آئی ہوگی، تو ان کو کون سی ایسی معاشی مشکلات ہیں، میری سمجھ میں خود نہیں آ رہا، کیونکہ بلوچستان کو جو این ایف سی سے فنڈز ملتے ہیں تو ریگولرلی وہ تین قسطوں میں ملتے ہیں۔ ابھی تک تو ان کو پہلی قسط ہی نہیں آئی ہے، تو انہوں نے واویلا مچا رکھا ہے۔ مجھے نہیں لگتا کہ واقعتاً ایسی کوئی بڑی ایشو موجود ہے جس کی وجہ سے انہوں نے اس طرح کی کوئی بات سامنے آ رہی ہے۔ ہاں، یہ ضرور ہے کہ انہوں نے بجٹ پیش کرتے وقت کوئی خسارے کا، بہت زیادہ خسارے کا بجٹ پیش کیا، جس کا کوئی تک نہیں بنتا تھا، جس کا کوئی جواز نہیں تھا۔ لیکن چونکہ وہ حکومت ہی 3 مہینے پہلے آئی تھی، تو انہوں نے اپنے جو ہے تمام پروجیکٹس اس میں شامل کر دیے، تو اس بنیاد پہ۔ اچھا۔ لیکن مجموعی طور پر تو ایسی کوئی پوزیشن نہیں ہے کہ اس وقت جو صوبائی حکومت واویلا کر رہی ہے، مجھے نہیں لگ رہا کہ واقعتاً ایسی کوئی بات ہے۔ اچھا، زاہد گشکوری صاحب، آپ سے بات کرتے ہیں، کیا کہیں گے کہ معاشی صورتحال جو جان بلیدی صاحب کہہ رہے ہیں کہ مجھے کوئی نہیں لگتا کہ معاشی صورتحال سے دوچار ہے اور نئی حکومت کے بہت سارے معاملات ہیں، وہ جو ہے نا پرانی حکومت پر سارے ملبہ، جو سارا ملبہ اس پر ڈال رہا ہے کہ ذمہ داران وہ ہیں، اب ہم اس کو ٹھیک کرنے کی کوشش کر رہے ہیں۔ آپ کیا کہیں گے اس پر؟ دیکھیے، میرا پوائنٹ آف ویو اس سے انٹائرلی اپنا پوائنٹ آف ویو ہے، جس میں میں سمجھتا ہوں کہ صوبے کو خود مختاری دینا ضروری ہے۔ مکمل طور پر صوبے میں اتنے ریسورسز ہیں کہ وہ پاکستان کا امیر ترین صوبہ پہلے ہی ہے، ان کے جو وسائل ہیں، اگر انہی کی عوام پہ جو وہاں پر ہیں بلوچستان میں خرچ کیے جائیں تو اس میں کوئی شک نہیں ہے کہ وہ وفاق پر زیادہ انحصار نہ کرے، جس طرح پنجاب نہیں کرتا ہے۔ 18ویں ترمیم کے بعد تو یہ اب طے ہے کہ ہر صوبہ مکمل طور پر آزاد ہے اپنے افیئر چلانے کے لیے۔ اور یہی بلوچستان کا ایک ڈائلما رہا ہے۔ وہاں پر جو گڈ گورننس کا پرابلم ہے، وہ انتہائی سنجیدہ اور خراب ترین حالت میں ہے، کیونکہ دو دن ہی پہلے جو سابق وزیر اعلیٰ تھے، ان کے خلاف نیب نے انکوائری سٹارٹ کی ہے، ثناء اللہ زہری کے خلاف۔ پھر اس سے اگر آپ پیچھے چلے جائیں، جو پاکستان پیپلز پارٹی کا دور تھا، اس میں تقریباً 23 ایسے سابق وزراء ہیں جن کے خلاف نیب انویسٹیگیشن کر رہا ہے۔ کلیکٹیولی ایک بیڈ گورننس کا ایشو ہے۔ پیسہ ہوتا ہے، اب پیسہ مل بھی رہا ہے جو اب وفاق دیتا ہے صوبوں کو ہر سال، لیکن گڈ گورننس ایک بڑا ایشو ہے۔ اور دوسرا سب سے اہم ایشو یہ ہے، جس سے میں نے آپ کو بتایا کہ جو پولیٹیکل ول ہے، وہ شاید صوبائی حکومت میں اتنی نظر نہیں آئی ہمیں، کم از کم 10 سال کے عرصے میں، جہاں وفاق نے بھی تین سے چار پروگرام ان کا اعلان کیا، پاکستان پیپلز پارٹی نے آغاز حقوق بلوچستان سٹارٹ کیا، اس میں 20 سے 22 پوائنٹ ایسے تھے جس پہ کام ہوا، لیکن جو امپورٹنٹ پوائنٹ تھے، وہ اس سے کوئی کام نہیں ہوا۔ پھر پچھلی حکومت جو گئی ہے پاکستان مسلم لیگ نواز کی، اس میں بھی دو اہم اعلانات کیے گئے تھے، جس طرح آپ کو پتا ہے، ایک پیسفل پیکج تھا پرامن بلوچستان کا، پھر ابھی خوشحال بلوچستان۔ یہ ساری اعلانات، اعلانات کی شکل میں دھرے رہ جاتے ہیں، ان پر عمل درآمد بظاہر بہت کم نظر آتا ہے۔ اور لینڈ آرڈر کا جہاں تک ایشو ہے، آپ دیکھیں 2009 سے 2014 تک تو صوبہ بلوچستان بہت ہی ورسٹ وائلنس فیس کرتا رہا ہے، ہر طرح کے ایشو سے، مسنگ پرسن سے لے کر جو دھماکے ہوئے، کالعدم تنظیموں کی ایک آماج گاہ بن گیا۔ پھر 2 سال ڈھائی جب محمد مالک کی حکومت تھی، اس میں صوبے نے 15، 16 اور 16 میں ایک دوبارہ امن دیکھا تھا، لیکن بدقسمتی اچھا، زاہد گشکوری صاحب اور جان بلیدی صاحب، آپ دونوں لائن پہ رہیے، ایک چھوٹے سے بریک میں ہم جا رہے ہیں، بریک کے بعد واپس آئیں گے۔ جان بلیدی صاحب، آپ سے ایک سوال ہم چھوڑ کے جا رہے ہیں، بریک کے بعد آپ سے ان کا جواب لیں گے کہ سی پیک سے بلوچستان کی معاشی حالت بہتر ہوگی، قاسم سوری کا ایسا کہنا ہے، لیکن آپ کے جو باتیں ہیں ان کے اس کے برعکس ہیں۔ ہم بریک سے بعد آ کے اس پر بات کریں گے۔ اچھا، گلیں چاروکاں، ما زوریں یک بریک ءَ، بریک ءَ چہ رند کائیں گیشیں گپ جنیں۔ مئے گوما جان بلیدی او زاہد گشکوری لائن ءِ سرا ہمراہداری کنگا ءَ، گیشیں گپ جنیں بریک ءَ چہ رند۔